السلام علیکم جی، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میرا فیس بک پیج اپنا ماحول۔ امید کریں سارے بھائی خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دا مزیدار نواں ولاگ کریں شروع۔ اڄ دا ولاگ ٻہوں مزیدار تھیوݨ والا۔ فی الحال اساں سفر سٹارٹ کریں، انشاءاللہ تہاکوں اڳاں جل تے ݙسینے کیوں مزیدار تھیوݨ۔ ٹائم تھیندا پیا جی فجر، فجر دا جی، ہݨ حال فی الحال نکلا کونی، نکلتے ہیں فی الحال۔ پہنچ چکے ہیں فتح پور، اتھوں کوئی ناشتہ واشتہ کرینے، چنڳا بھلا سفر چھکا ہے، 6 the time تھیندا پیا، 4:30 نکلے ودے۔ تے ڳئے ہݨ فل تھک ہیں، کسائی نہیں کڈھینے، انشاءاللہ ناشتہ ماشتہ کر تے اس توں بعد ولا اڳاں نکلدے ہیں۔ ناشتہ ماشتہ کر کے اتھوں تے بکھ شکھ لڳی ودی ہے، انشاءاللہ اڳاں نکل۔ مزہ تھیوݨا۔ جیڑھے ویلے منڈے دے فین ݙیہدے پئے میرے فیس بک پیج ضرور فالو کریسو، انشاءاللہ پہنچدے ہیں جی، گپ شپ لے تے ٻہوں مزہ آوݨ والا ہے۔ اے چونسہ ہے دا فتح پور دا سوہݨا خوبصورت جیہاں اݙا، چیک کرو ماشاءاللہ بڑا پیارا جیہاں۔ رکے کھڑے ہیں اور سامݨے چوک ہے، اس توں اڳے نکل آئے، ناشتہ وغیرہ کر تے بعد انشاءاللہ اڳاں نکلدے ہیں، اپݨا سفر جاری کریندے ہیں۔ تقریباً امید ہے اساں کوں 8 بجے تک اساں تقریباً پہنچ ویسوں، یا وت 8 بجے تک اگر نہ پہنچ سکے، 8، 9 بجے تک پہنچ۔ چاول چھولاں استاد کوں کریندے پئے ناشتہ، انشاءاللہ اڳاں سفر کنٹینیو کریسوں۔ ناشتہ تو چاول چھولاں دا مزہ آندا ہے۔ تے ناشتہ کر کے بعد اس توں بعد دیکھاں ناشتہ آ جائے۔ ناشتہ کریندے پئے، تری شری کھنڈ ڳئی ہے، چاہ بݨ ڳئی ہے، ٻہہ ڳئے۔ ناشتہ استاد کوں آکھ ݙتا سے بݨاوݨا پئے۔ بس چاول آ ڳئے، وی آئی پی چاول چھولے، سویرے دا ناشتہ کریندے رہو، تاں کر کے نا۔ اس توں بعد ولا انشاءاللہ اپݨا سفر کنٹینیو کریں۔ جی فتح پور کوں آہدے پئے اللہ حافظ، اڳاں نکلدے پئے انشاءاللہ۔ اڳاں وت اپݨا سفر جاری کرینے۔ وت اڳاں رکسوں، ٻئی جاہ تے اڳوں رکدے ہیں، کیڑھی جاہ تے رکدے ہیں، سب ݙسینے اور مزید نکلدے ہیں۔ دوستو، راہ تے پہنچے ہیں، اتھاں چھٹا کھڑا سارا دریا، ٻہوں زیادہ پاݨی ہے، تہاکوں پتہ ہے بارش آئی ہے ٻہوں زیادہ۔ چیک کرو، فل دریا چھٹا کھڑا سارا، ٹپݨ ٻہوں اوکھا تھی ڳیا، اے فل دریا بݨا کھڑے۔ چیک کرو، اے چیک کرو دوستو، دریا سندھ آ ڳئی، اتھاں سارے راہ تے کے بݨسی ہݨ پتہ نہیں، اللہ خیر کرے، دعا کرو ٹاور جو آرام دا۔ ماشاءاللہ، بڑا وی آئی پی دریا ہے بھائی۔ کسی آ جاوݨا جدا سمجھ۔ تے سٹاپ تے رکیا سے ہݨ۔ پتہ ہے انشاءاللہ نکلدے ہیں، کار کہیں دی آندی کھڑی۔ اے دوستو پہنچ چکے ہیں چوک منڈا، ویلے منڈے دے شہر۔ اے چوک دا، اے چوک ہے۔ اتھے کھڑے نے، سہی میں کر دیں۔ دوستو، چوک منڈا پہنچے کھڑے ہیں، چوک رکے کھڑے ہیں، اساں آکھے چلو تے سہی میں کر کے بعد انشاءاللہ نکلدے ہیں۔ راہ شاہ پڄدے ہیں۔ اے ہے چوک منڈا دے چوک۔ ویلے منڈا شہر مشہور کیتے پئے تو کھڑے ہیں، تو گھر دا اتہ پتہ پڄدے ہیں، ولا انشاءاللہ نکلدے ہیں اڳاں، جانا پچھݨ ڳیا ودے۔ چوک منڈے رکے کھڑے ہیں، اڳاں تھوڑا چوک دعا تے، ولا انشاءاللہ نکلدے ہیں۔ دوستو، ملاقات کر تے الحمدللہ ملک رضوان نال ملاقات تھی ڳئی ہے، ویلے منڈے نال ملاقات تھئی ہے، او ساری سچویشن گھر جل تے ݙکھیسوں۔ فی الحال سفر چھکی آنے، فی الحال سفر تقریباً بقایا ہے 60، 65 کلومیٹر، انشاءاللہ نکلدے پئے ہیں۔ سفر مکا تے وت سارا حال احوال ݙیندے کہ سارے واقعہ لکھے ڳئے۔ ہوٹل تے پہنچ چکے ہیں، اتھاں کھانے، کھانا وانا، ݙاڈھی بکھ لڳی ہوئی ہے۔ کھانا شانا کھا تے وت انشاءاللہ اڳاں نکلسوں، فتح پور رکے کھڑے ہیں، کھانا شانا کھا تے واپس۔ اے دوستو، روٹی کھاندے پئے ہیں، ولاگ میں ذرا لیٹ تھی ڳیا۔ اے چیک کرو، سارے جتے میں روٹی تے ہیں۔ بھکھ زیادہ لڳی ہوئی ہے۔ بھکھ ٻہوں لڳی ہوئی ہے۔ الحمدللہ دوستو، آ چکے ہیں واپس گھر تے، ملک رضوان کوں الحمدللہ اڄ ملاقات تھی ڳئی ہے۔ اللہ دا بڑا شکر ہے۔ تے بقایا ڈیٹیل ملاقات جیویں تھئی ہے سارا، او ویڈیو انشاءاللہ میں نیکسٹ ویڈیو آوݨ والی تہاکوں ساری ڈیٹیل ݙسیساں۔ اساں کیویں ڳئے ہیں، کیویں ملاقات تھئی ہے، اندھار سارے گھلدا پئے، موسم ماشاءاللہ بڑا پیارا بݨ ڳیا ہے۔ تے او جیڑھی ویڈیو، ڈیٹیل ویڈیو انشاءاللہ نیکسٹ آسی۔ اے ملک رضوان نال ملاقات تھی ڳئی، ویلے منڈے نال ملاقات کیوں نہیں تھئی؟ تے ساری او جیڑھی وجوہات ہے، دراصل انہاں دی وجوہات ہے، انہاں پیسہ ڈیمانڈ کیتی ہے، تے او ساری کہاݨی جیڑھی ہے تہاکوں نیکسٹ ویڈیو ݙکھیساں انشاءاللہ، نال پروف دے نال ݙکھیساں انشاءاللہ۔ تے ولا اڄ دی ویڈیو اینڈ کرینے، ضرور فالو کریسو، اڳلی ویڈیو انتظار کریسو، تب تک کے لیے اللہ حافظ۔